التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه هذه الساعة في كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق حسین علیہ الصلوٰۃ والسلام، اشف صدر الحسین بظہور حجت القائم۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ بقیۃ اللہ دا جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨاویں امام دی زیارت توں مشرف۔ اللہ رسول دی دھی دے زخمی پہلو دا واسطہ، انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کر۔ او رزق ݙیویں جیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او رزق نہ ݙیویں، ضرورت ہی نہیں اوں رزق دی، جیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ ہے۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت۔ بندہ بڑا امیر ہے جیڑھا مجلس اچ حاضر ہے، سطر بھی سݨیے، ہائے نہیں کر سڳدا۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے، جیندا شام جگر کھا ڳئی۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے، جیں 5 لکھ بدمعاش دی بھیڑ اچ بغیر برقعے دے ماں ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ اللہ، مالک اللہ، کریم اللہ، جتھیں کوئی شبیر دا ماتمی وسدا ہے، دنیا دے کسے کونے چ آباد ہے، ہائے حسین کرݨ والا، علی ولی اللہ پڑھݨ والا، کسے بھی تکلیف اچ مبتلا ہے، صحت دی دولت عطا فرما۔ او ماں دے پیار دا واسطہ ای، جیڑھی شبیر دی شہادت دے بعد، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ پتہ نہیں او بندہ کیݙا امیر ہے، جتھاں ٻاہوے ہا، ݙو قبراں بݨا ٻاہوے ہا۔ ہک تے لکھے ہا معصومہ، ٻئی تے لکھے ہا اصغر۔ ہکو ویݨ کرے ہا، آکھے ہا سیداں نال سانگے مک ڳئے۔ کیا بات ہے، تیرے جڑاوݨ دی کیا بات ہے، تیرے سݨݨ دی کیا مجال ہے، مجال۔ جیڑھا بندہ اڄاں تک بھی ہائے نہیں کر سڳیا، ویرݨ، میں ہک سطر آہداں، سجاد بھرا، سطر بڑی اوکھی۔ بندے حاضر ہوون، ایندے توں اڳاں ٻئی وݙی سطر ہے کوئی نہ۔ میں اس بی بی دے پیار دا واسطہ ݙتے، جیندی ادھ دولت کربلا رہ ڳئی، ادھ دولت شام رہ ڳئی۔ ہکو ویݨ کرے ہا، آکھے ہا ایویں سمجھیساں خالی جھولی آئی ہے۔ ولی ویندی۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے۔ میں لکھ دفعہ، میری نوکری ہے، میری ڈیوٹی ہے، شام آلی بی بی راضی رہوی۔ میرے مزاجاں توں واقف ہیں، میں تیرے مزاجاں توں واقف ہاں۔ ایہا مجلس ہے جیڑھی کوں میں مجلس سمجھداں، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے۔ آکھیا ایویں سمجھیساں، خالی جھولی آئی ہے، خالی۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے ماتمی پتر عطا۔ ڈھیر سارے مومناں دیاں دعائیں ذمے ہن۔ اللہ جیڑھیاں جھولیاں سکدیاں ہن، قبر دا وارث عطا۔ 14 دی عظمت دا واسطہ ای، بانیان دے مال، رزق، عزت، آبرو اچ اضافہ۔ مرحومین دے اللہ درجات بلند۔ ہک میری ذاکری، میری معتبری۔ اے عزاداراں دے کلیجے دا درد ہے، جیندے جگر اچ درد ہوندا ہے، اوندی کلیجے چوں ہائے نکلدی ہے۔ کیݙا طاہر مشن ہے مجلس ہے۔ کیا روحانیت ہے مظلوم دی عزاداری۔ میری مجال ہے، واسطہ کیوں ݙینا ہے؟ توں ہزار مرتبہ آکھ تیݙا نوکر ایہا سطر پڑھدا ہے۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے دا مقام ہی بڑے۔ جے اپݨے منصب کوں سمجھے تاں جو میں شبیر دی عزاداری اچ ٻیٹھاں۔ تیں تاں ہک دفعہ آکھے، میں لکھ دفعہ آکھاں، ایہو ویݨ کریا آکھیا، سیداں نال سانگے مک ڳئے۔ ایویں سمجھیساں خالی جھولی آئی ہے، خالی ولی۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے ماتمی پتر عطا۔ ہر بندے تے واجب ہے آمین آکھے۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، وارث دا ظہور ہووے، حق اور باطل دا فیصلہ ہووے۔ ایں دھرتی تے ظلم چھا ڳئے۔ بھیݨ بھرا دا پلوں بنے، قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ آکھی کر آمین، جیڑھے جندرے لڳن او لہہ پوون۔ لمبی؟ اچھا، اچھا۔ گناہگار ہیں توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ ساݙے خالی ہتھ واپس خالی نہ لوٹیں۔ انہاں دی عزت و عظمت دا واسطہ ای جنہاں دے صدقے کائنات بݨائی ہے۔ ساݙیاں دعائیں نوں شرف قبولیت عطا۔ ساݙی عزاداری، ساݙی ماتمداری دی اللہ محافظت فرما۔ میرا مالک اللہ، 14 دی عظمت دا واسطہ ای، بانیان مجالس تے جتنے مرحومین دنیا توں ٹر ڳئن، زن و مرد، 14 دا مالک، ایں ذکر دا ثواب انہاں دے نامہ اعمال اچ درج۔ اے عزاداری، اے ماتمداری، اے پرسہ داری، اللہ انہاں دیاں نسلاں تک جاری و ساری فرما۔ ساݙیاں مجلساں نوں عبادت شمار فرماویں۔ 14 دا اللہ شغل وی شمار نہ فرماویں۔ 14 دی عظمت دا واسطہ ای، انہاں ساریاں دے نیک حاجات پورے فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل فرج آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند۔ نعرہ تکبیر۔ اللہ۔ نعرہ ڈھیر ساریاں ڈیوٹیاں ہن جنہاں دے اعلان تساں سݨ ٻیٹھے ہو، بشرط زندگی وعدہ وفا ہوسی۔ اور 7 فروری بشرط زندگی بگا شیر، ڈیٹ وی میں آپ رکھی ہے اور مالک خیر فرمیسن، مولا کرم فرمیسی، ضرور انشاءاللہ۔ انشاءاللہ۔ مولا سلامت رکھے۔ ہک صلوات سارے مل کے اچی آواز نال۔ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى السيدة الجليلة المخدومة المحرومة۔ منت نہیں، سارے ہائے نہیں کردے۔ مقدراں والا بندہ بھئی شوکت ہائے کردے۔ سلام میں اوں ذی عزت مستور دا پڑھے، جیندی تعظیم واسطے بابا اٹھی۔ محرومتین حق میراث أبيها۔ سيدة نساء العالمين، اکھ بند کر کے صلوات۔ تعداد زیادہ ہے، بی بی the عظمت تے صلوات ٻہوں ڈھلی پڑھی ہے۔ وعلى حسن المسموم وعلى حسين۔ مظلوم مقتول غریب بأرض کربلا ݙکھیاں۔ ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں۔ جیڑھا ہائے کر سڳدے۔ میں پیا آہداں ݙکھیاں شام غریباں دیاں ݙریاں۔ سارے ہائے نہیں کردے، بڑا تجربہ ہے۔ بھیݨ دا بھرا ونڄ ݙیکھ اماں دروازے تے، تے میکوں ویر نظر نہیں آندا، چن چھپ ڳئے۔ ڳئے فسق دے بدلاں وچ، دل اتنی دیر نہیں۔ امیر ہے او بندہ جیڑھے بندے دی ہائے نہیں تھئی۔ تیری جوانی دی قسم ہے، ٻیٹھی ہے جناب فضہ، ول اٹھی وی ہے۔ ماتم کیتے آکھیا، فضہ مر ویسیں تے جݙاں ݙیکھسیں ویر کوں رہندا کوئی جہان سلف دی۔ ہائے سجدے دی ودے تلیاں تے تکے۔ آہدا ودے میݙا اکبر رہ ڳئے، میݙا غازی رہ ڳئے۔ اللہ، اسلام آباد۔ مجال ہے، میری مجال ہے، غریب دی غربت کوں رووݨ آلا، تیری نسلاں آباد ہوون۔ آہدے ونڄ ݙیکھ اماں دروازے تے، میکوں ویر نظر نہیں آندا، چن چھپ ڳئے فسق دے بدلاں وچ، دل اتنی دیر نہیں۔ جوانی ہوئی ہے، منبر دی قسم ہے، روندے کیوں ودے ہیں؟ آکھیا فضہ، او مر ویسیں جݙاں ݙیکھسیں ویر کوں لہندا کوئی جہان ظلم دی۔ جیکوں شرم آندی ہے، او ہائے نہ کرے۔ سجدے دی ودے تلیاں ٹک ڳئے۔ آباد رہے۔ کوئی جاہ نس لبھدی، سجدے دی ودے تلیاں ٹیک کے۔ آباد رہویں۔ تہاݙی زندگی ہووے، خاندان نال آباد رہو، یقیناً قبول ہے۔ ہک ویݨ میں ہور پڑھ ݙینا، شالا تٹن نہ ماݨ بھراواں دے، مک ویندی ساری آس ہے، پتر نہ ہووے۔ آ ویر ہووے تاں وی وقت تھی ویندا۔ آباد رہویں۔ امیر بندہ ہائے نہ کریسی، جیندے کلیجے اچ درد ہے، اوندی ہائے کیویں نہ تھیوے۔ رووݨ تاں میݙو ݙیکھیں، شبیر کوں اپݨی او غربت دا تھیا اوں ویلے احساس، جݙاں 11ویں ضرب تے شمرے پچھیے تیݙا کن ڳئے۔ اے حق ہئی جیڑھا ادا کیتے، جوانی ہوئی۔ میری مجال ہے، مجال ہے، نسلاں آباد ہوونی، آباد رہویں، جا ہتھ نہ بنھ۔ میں نوکر ہاں، کیوں ہتھ، کیوں ہتھ بنھنا ہے؟ میری نوکری، میری مجال ہے، ویرن آباد رہویں، آباد رہویں، زندگی ہووے۔ اللہ گواہ ہے، روندے کیوں؟ شبیر کوں اپݨی او غربت دا تھیا اوں ویلے احساس۔ نہیں تھیندی ہائے تاں منت کوئی نہیں۔ رووݨ دی وجہ کیڑھی ہے؟ جݙاں 11ویں ضرب تے شمرے پچھیے تیݙا کن ڳئے ویر۔ جݙاں 11ویں ضرب تے شمر نے پچھیا ہے، تیݙا کن ڳئے ویر۔ چلو۔ نوکری نہیں، نہ ہی کوئی میری معتبری ہے، گداگری ہے۔ جتنے تک ساہ ہن ڈیوٹی ہے۔ میں پیا آہداں ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد ہے۔ تیری جوانی دی قسم ہے جیندے جیندے ہوندے آݨ کریندے اوندی مشکل وچ۔ آباد رہیں، آباد رہیں۔ جیندے جگر اچ درد ہے، او بندہ تاں ہائے کریسی، پایا ہتھ مظلوم دی۔ او زلفاں وچ جݙاں ظالم نال جفا دے، شبیر آہدا ٻیٹھے تیݙی جرات نہیں۔ اڄ کنڈ میݙی تے ہوندے ہتھ عباس۔ آہا۔ مہربانی۔ راضی آں۔ تیݙی جرات نہیں کنڈ میݙی تے، ہائے ہوندے ہتھ عباس۔ تیݙی جرات نہیں، بسم اللہ۔ تیݙی جرات نہیں کنڈ میݙی تے ہوندے ہتھ عباس۔ کیݙے سوہݨے آنسو آ ڳئن۔ میں راضی ہاں، شام آلی بی بی راضی۔ عزت آلے ویر دا حکم ہے، وعدہ وفائی ضروری ہے۔ میری دعا ہے، کݙاہیں نہ روون او اکھاں، جیڑھیاں اکھاں غریب دی غربت تے وسدین۔ ایام فاطمین، میرا دل آہدا ہے دو چار سطراں بی بی the عظمت دیاں، پھر جتنا مصائب سݨسو میں اتنا پڑھساں۔ ہے اجازت؟ بڑا رو ٻیٹھے ہیں، مقصد پورا ہو ڳیا۔ اسے دا نام ہے مجلس حسین۔ مر ونڄݨے ہی، چار کندھاں لڳݨیاں نہیں۔ کݙاہیں ہنج دا سودا نہ کریں، ایندا پتہ قبر اچ لڳسی۔ جیلے کرسی لڳسی نا میرے امیر امام دی، فرشتے پچھسن، ٹھڈا ساہ بھر کے علی آکھسی، آرام نال پچھو، میری دھی دی چادر کول۔ ہو سڳدا ہے اے ساہ آئے تے اڳلا نہ آوے، ول کیا کرے؟ مجال ہے، مجال ہے۔ پھر کیا کریسیں؟ پرایا ساہ ہے، متاں توبہ دا موقع ہی نہ ملی۔ متھے علی دے ونڄ لڳݨے، اپݨی عزاداری کوں شفاف بݨا۔ کہیں دے پچھوں اپݨی ہنج دا سودا کوئی پتہ نہیں، ٹھا پھا لڳی کھڑی ہے، پتہ ہی نہیں لڳدا۔ ایہو کجھ دیر تھیندی ہے، بندے منیندے نہیں، ہݨے ملے، ہݨ ٹر ڳئے۔ ہر مجلس آخری سمجھی کر، پتہ نہیں پھر زندگی اچ ساہ ہوون نہ۔ میں 23 سال ہو ڳئے مظلوم دی ثنا خوانی کوں۔ قسم چاوݨ واسطے تیار ہاں۔ قبر حسین ہے، علمین دے درمیان ہاں۔ میں بتول دے ٻچڑے دے مشن اچ چالاکی نہیں کیتی۔ ضرورت ہی نہیں۔ گوشت نہ سہی، دال سہی، گݙی نہ سہی، سائیکل سہی۔ ایݙا وݙا کریم ہے حسین، مٹی توں چا کے تخت تے چا ٻلہاوے، کم 14 دا ہے، بندیاں دا نہیں۔ فرض سمجھدا ہیں، مشکل جیہاں ٹائم آ ڳئے، اوکھا جیہاں وقت آ ڳئے۔ کیا چاہواں ہور؟ میں صرف اسے ڳل دا بھی شکر ادا نہیں کر، میں ہوواں کوئی ہووے، میں نہیں تے کوئی، اسے ڳل دا شکر ادا نہیں کر سڳدے۔ زندگی سجدے چ گزر ونڄے تاں بھی شکر ادا نہیں، ذاکر اہل بیت۔ میں نہیں آکھا نعرے دا، داد دا، وݙی داد، چھوٹی داد، نہیں۔ اساں اپݨے منصب کوں سمجھوں جو شبیر ساکوں عہدہ کیڑھا ہے۔ اس وجہ توں ڳلاں کرداں، لائیو چل رہی ہے، متاں کوئی بھٹکا ہویا سدھے راہ تے آ ونڄے۔ پتہ تاں پل دا ہی نہیں۔ بس میں کوئی لمبی تفصیل اچ نہ ونڄاں۔ بی بی دے ایام ہن، دو چار سطراں میں تہاݙے گوش گزار کرنی۔ رحمت کل نبی، مجسمہ رحمت نبی، عندلیب گلستان خدا، خانوادہ تطہیر، محمد مصطفیٰ، عبداللہ دا یتیم، آمنہ دا لال، جیڑھا چپ ہے، اوکوں چھٹی ہے۔ بغیر وحی دے نہ ٻولݨ والا رسول فرما رہے ہے، بسم اللہ الرحمن الرحیم، الفاطمۃ بضعۃ منی، میری بیٹی سیدہ، میں رسول دے وجود دا حصہ ہے۔ چاہیدی تاں ایہا داد ہے۔ او تساں ݙے ݙتی۔ پھر لنگر او حسین دا بے بہا ہے۔ خزانے شبیر دے چلدے پین، کئی پلدے پین، کنہاں کوں پلیندے پین، وجہ حسین ہے۔ غور فرمائیں، بس میں نتیجہ مقصد بیان۔ اے ہتھ ٻدھی کھڑاں، کہیں دے دل تے ناگوار گزری ہووے تاں حسین دا مداح سمجھ کے معاف کر ݙیوے۔ آکھا میں حق اور سچ، کسے دی دل شکنی نہیں، سچ اور حق دی بات کر۔ اس دا مقام سمجھو، اس دی عزت سمجھو۔ میری اکلوتی بیٹی ہے، ناں جس دا فاطمہ ہے، لقب جس دا بتول ہے۔ کیا مقام ہے جناب سیدہ۔ میں کسے دے عقیدے دی بات نہیں کر رہا، نہ میں کݙاں ہٹ کیتی ہے، نہ میں کݙاں کوئی بات کیتی ہے، نہ میں کہیں نال چھیڑ خانی کیتی ہے۔ اوکھا جیہاں دور ہے، مشکل جیہاں وقت ہے، چھیڑ خانی دی ضرورت ہی نہیں۔ اپݨا عقیدہ بیان کھڑا کرداں۔ جناب خدیجہ دی پیشانی اچ سیدہ دا نور، خدیجہ ویہڑے اچ قدم رکھے ہا، رسول تعظیم واسطے اٹھی کھڑا۔ کوئی بیٹھا ہے تاں میں کچھ کراں۔ میرا ورد ہے۔ اللہ۔ علی۔ یا۔ نہیں کھلے بنداں دے ہونٹ۔ یا علی آکھݨ واسطے بندے چپ کر ڳئے۔ میں قبر حسین تے کھڑاں، کسے نال جھڳڑے والی تاں بات ہی نہیں، جبراً کوئی علی منوا سڳدا ہی نہیں۔ کئی مرتبہ تیری سݨی ہوئی بات ہے، میرا ورد ہے، میرا وظیفہ ہے، کہیں نال متھا کیڑھا لاوݨا ہے۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، ہر بندہ یا علی نہیں آہدا، اوندی وجہ ہے ہر بندے دے مقدر اچ علی ہے۔ نصیب اچ ہے۔ پتہ ہر کہیں کوں قبر اچ لڳ ونڄݨے، نکھیڑا تھی ونڄݨے، کرسی علی دی لڳ ونڄݨی ہے، متھے علی دے لڳݨے، اوکھی ہے قبر، کندھاں ہوسن چار، کلھا ہوسیں توں، تیݙے لڳدے میت تے مٹی پا کے قبر چھڑیسن۔ علی پیا آہدے مومن گھبراویں نہیں، تیݙے لڳدے ٹر ویسن، میں علی تیݙی سرہاندی ہوساں۔ ہائے او میݙا علی۔ ڳل میری یاد رکھیں، بھلیں نہیں، کسے نال جھڳڑے والی بات نہیں، جبراً بات نہیں کر رہیا۔ میں قبر حسین تے کھڑاں، چار کندھاں ہوسن، کلھا توں ہوسیں۔ زمانے تے رہ کے علی دے متعلق اتنا سوچیں جتنا قبر اچ تنہا پچا سڳیں۔ کہیں نہیں وی آوݨا قبر اچ، علی دی کرسی لڳݨی۔ علی مولا، علی، علی۔ مہربانی۔ حماد اہل بیت، شہید ملت محسن نقوی مرحوم دیاں چار سطراں۔ کیسے لوگ پڑھ کے قبراں اچ سم ڳئن، ہر کہیں ٹر ونڄݨے۔ کل جیڑھے تیݙے نال شانے نال شانہ ملا کے ٻیٹھے ہن، اڄ او کوئی نہیں، ساݙے نال دے کوئی نہیں۔ بزرگ ٹر ڳئن، مداح ٹر ڳئن، علماء حق ٹر ڳئن۔ حماد اہل بیت آہدن، لحد میں جو مشکل کشا آ گیا، مرنے کا مجھ کو مزہ آ گیا، سرہانے جو کرسی پہ حیدر کو دیکھا، نکیرین کو بھی حیا آ گیا۔ مرنا نہیں۔ مہربانی۔ الہی آمین۔ تہاݙے تے بی بی راضی رہوے۔ شبیر دے ماتمیاں تے حسین دی اماں راضی رہوے۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، بڑا مقام ہے مٹی تے ٻہہ کے رووݨ والے دا۔ میں سچ کھڑا آہداں، لیکن اے ݙیکھ جو میں روندا کیکوں پیاں۔ آ ݙو چار ڳلاں ہور کر۔ ہک دن جناب خدیجہ پچھیے، رحمت کل نبی، مجسم رحمت نبی، تساں حاکم، میں محکومہ، تساں شوہر، میں بیوی۔ میں مزاج پڑھنا۔ میں ویہڑے اچ قدم رکھدی ہاں، تساں تعظیم واسطے اٹھی کھڑدے ہو۔ اللہ دا نبی پیا فرمیندے، خدیجہ، تیرے واسطے نہیں اٹھیندا۔ انوں توں ویہڑے اچ قدم رکھدیں، انوں جبریل پیغام گھن کے آ ویندے۔ اللہ پیا آہدے، جیڑھی پیدل چل کے پئی آندی ہے، تیری محکوم ہے، اس دی پیشانی اچ ہک نور ہے، جیندا ناں فاطمہ ہے۔ اللہ پیا آہدے، ٻہہ کے نہیں، تعظیم اٹھی کے واجب ہے، ضرور کر۔ حیدری۔ کیا مقام ہے بتول؟ ٻولو۔ دنیا تے آئی، تہاݙی آئی۔ رسول اٹھے۔ پیدل چلݨ دی ہوئی، بابا اٹھ۔ سامݨے آوے آ، رسول اٹھی کھڑے۔ زمانے کوں بتول دی عظمت ݙساوے آ جو میری دھی دا مقام کیا۔ میں کجھ پڑھݨا چاہنداں، تھوڑا جتنا کنٹرول۔ اتنی عزت دی مالک جناب سیدہ، صاحب دماں والے لکھا ہے، جس طاہرہ بی بی دے دو عقد ہوئن، بندے چپ کر ونڄن تاں پرواہ کوئی نہیں، ٻول پوون تاں اپݨی قبر سوکھی ہے، عرش تے اللہ کول ہوئے، فرش تے محمد مصطفیٰ کول۔ عرش تے وی نکاح، فرش تے وی، مقام بتول کھڑا پڑھے۔ سیدہ دا کفو ہور ہا کوئی نہ، نکاح ہووݨ ہا علی و بتول دا۔ ذات وحدت دی آواز آئی، جبریل! جی مالک۔ سدرہ چھوڑ، جا مسجد نبوی وچ میرا محبوب ٻیٹھے، اوکوں ونڄ آکھ، اللہ پیا آہدے، میں اللہ نے علی و بتول دا نکاح عرش تے پڑھا چھوڑے، بیٹی کول پچھ کے فرش تے نکاح توں پڑھا، حق مہر بتول جو منگسی میں اللہ عطا کریساں۔ چلو، ہک بات میں ہور کر، مقام بتول کھڑا۔ حق مہر بتول جو منگسی، میں اللہ عطا کر۔ دنیا تے رشتے امیراں دے غریباں نال، غریباں دے رشتے امیراں نال۔ تھیندن؟ ہن، ہوندے پین۔ لڑکا امیر گھر دا ہے، لڑکی غریب گھر دی۔ عقد ہو ڳیا، ݙولی آ ڳئی۔ ہݨ جیلے آ ڳئی تاں سوچیسی، میرا شوہر ارباں پتی، میں ہک غریب گھر دی۔ عقد بھی ہو ڳئی ہے، ݙولی بھی آ ڳئی ہے، ایسی زندگی گزاراں، میرا شوہر ساری زندگی میرے تے راضی رہے۔ پتہ نہیں میں کیا کھڑا۔ لڑکی امیر گھر دی، بھائی، لڑکا غریب گھر دے، اے رشتے بھی تھی ویندن۔ ہݨ سوچیندا ٻیٹھا ہے بھئی میری بیوی ارباں پتی، میں ہک غریب گھر دا فرد، شادی ہو ڳئی ہے، ایسا رویہ اختیار کراں، سلسلہ چلدا رہوے، کتھائیں جھڳڑا نہ تھیوے۔ میں توڑ تک ماتمی دا چہرہ کھڑا پڑھداں۔ اے ہے دنیا دے رشتاں دی بات، جیڑھے جوڑے دی بات میں کھڑا کرینداں، بیٹی دی ولادت محمد مصطفیٰ دا گھر، بیٹے دی ولادت اللہ دا گھر۔ سیدہ دا کفو ہور ہا کوئی نہ۔ اے میں اتنی بات لمبی کیتی ایک نتیجے واسطے۔ میں چہرے کھڑا پڑھداں، نکاح تھیوݨا ہا علی و بتول دا۔ میں تیݙے مزاجاں توں واقف ہاں، میں کوئی پہلی تاں نہ کھڑا پڑھدا، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، نکاح ہووݨا ہا علی و بتول دا، اللہ نہیں چاہندا اپݨی تطہیر والی پاک چار دیواری اچ ٻہہ کے، متاں کہیں وقت اچ بتول آکھے چا، یا علی، میں اس دے گھر پیدا ہوئی ہاں جس دا توں علی کلمہ پڑھدیں۔ علی سر نہ جھکاوے، سر بلند کر کے آکھے، زہرا، بے شک میں تیݙے بابے دے نام دا کلمہ پڑھداں، میݙی ولادت وی اتھاں تھئی ہے جتھاں تیݙا بابا پنج ٹائم جھک جھک کے سجدے ادا کردا ہے۔ عرش تے نکاح ہوئے، فرش تے رسول اٹھے، در تے آئے، اجازت منگی۔ بیٹی، اللہ پیا آہدے، جبریل پیغام گھن آئے، میں اللہ نے علی و بتول دا نکاح عرش تے پڑھا چھوڑے۔ بیٹی کول پچھ کے فرش تے نکاح توں پڑھا، رشتہ قبول ہے، نکاح ہو جاوے۔ بی بی آہدی، اللہ دی پوری کائنات اچ علی جیہاں ٻیا سردار ہی کوئی۔ اے ڳل، سارے شامل ہو، جیڑھے بندے کوں نام علی چنڳا لڳدے، ہتھ بلند کر کے حیدری۔ غور کریں، میں کچھ نہیں۔ راضی ٻیٹھے ہو؟ اڳلا جملہ آکھاں یا اتھاؤں رخ بدلاواں؟ پڑھاں چا؟ شام والی بی بی راضی رہو۔ ہݨ میں تہاکوں ݙکی کھڑاں، میݙے بعد کوئی آسی تاں میں تہاݙی جند چھڑیساں۔ ہݨ تساں تھکے ٻیٹھے ہو میݙے توں۔ اللہ۔ عرش تے نکاح، فرش تے بھی نکاح۔ بات ہئی حق مہر دی، وعدہ ہا توحید۔ نکاح پڑھا، حق مہر بتول جو منگسی میں اللہ عطا کریساں۔ میرا لکھا ہے۔ بچے، ماما بسم اللہ۔ خیر۔ نکاح ہو ڳیا۔ ذات وحدت دی آواز ہے، جبریل جی مالک سدرہ چھوڑ جا، مسجد نبوی چ میرا محبوب ٻیٹھے۔ اوکوں ونڄ کے آکھ، اللہ پیا آہدے، میں بتول کوں حق مہر اچ عطا پیا کرداں۔ آدم توں لے کے خاتم تک تمام جنتی عورتاں دی توں سردار ہیں، اپݨی ماں دی وی توں سردار ہیں۔ یا۔ اپݨی ماں دی وی توں سردار ہے۔ جبریل آیا، پیغام ݙتا، رسول اٹھے، در تے آئے، اجازت منگی۔ دھی دے سامݨے آئے، بیٹی، اللہ حق مہر اچ عطا پیا کردئی۔ آدم توں لے کے خاتم تک تمام جنتی عورتاں دی توں سردار ہیں، اپݨی ماں دی وی توں سردار ہیں۔ بندے دی کلیجے چوں واہ واہ تھیوے تاں میں سمجھاں جو اے کجھ مجلس ٻیٹھے سݨدن۔ میکوں ممبر دی قسم ہے، بی بی پئی آہدی، بابا، عطا کرݨ والی توحید ہے، انکار دی گنجائش نہیں۔ اللہ کوں آکھو اپݨی شان دے مطابق عطا کرے۔ مہربانی سئیں، مہربانی۔ الٰہی آمین۔ الٰہی آمین۔ تہاݙے تے راضی۔ غور فرمائے، بس نتیجہ، پھر مصائب۔ اپݨی شان دے مطابق۔ ذات وحدت دی آواز، جبریل، دیر نہ کر، جا میرے محبوب کوں ونڄ کے آکھ، اللہ پیا آہدے میں بتول کوں حق مہر اچ عطا پیا کرداں، عالمین دے دریاواں دی مالک توں بتول ہے۔ کائے نہیں، بیٹھے بندے میݙے واسطے حاضر، انہاں دا اپݨا مقدر ہے، میں اپݨی ڈیوٹی کرا ݙینداں۔ میں ڈیوٹی دا قائل ہاں۔ پھر رسول آئے، اجازت منگی، در تے آئے، پیغام سݨایا، عالمین دے دریاواں دی ملکیت حق مہر اچ تیں بتول۔ بی بی آہدے، بابا نہ میں انکار پہلے کیتے نہ انکار ہݨے، عطا کرݨ والی توحید ہے، اللہ کوں آکھو اپݨی شان دے مطابق عطا کر۔ وت ٻیا پیغام ہے۔ میں کتنے وڄے اٹھا میں؟ بڑا ہوں آکھے لمبا، میں ربڑ ہاں جو لمبا کیتے۔ ہک پتہ ہے میں کتنے وڄے اٹھا؟ غور فرمائے، میں کوئی لاندا پیاں؟ توں ٻیٹھیں تاں میں کھڑاں، تساں ہک ہک تھی کے ٹر ونڄو ہی میں کھڑاں۔ دعا ہووے تاں میں نتیجہ پیا ݙینداں۔ اللہ اپݨی شان دے مطابق عطا۔ میں توڑ تک منت کریساں، میرے واسطے نہیں، اپݨی قبر سوکھی واسطے۔ ٻول پوویں، ممبر دی قسم ہے، نبوت دے قدم رک ڳئے۔ بیٹی، جی بابا۔ بار بار جبریل پیغام گھن کے پیا آندا ہے، بات حق مہر دی ہے، تساں جو منگݨا ہے، اللہ عطا کرݨا ہے۔ بی بی آہدی، بابا ہݨ منگدی ہاں، ہک ڳل دا جواب ݙیو۔ رسول فرمیندے، بیٹی پچھ۔ بی بی آہدی، بابا میں ݙیہدی ہاں تساں نماز شب پڑھدے ہو، نماز تہجد پڑھدے ہو، درمیان صحن اچ ونڄ کھڑدے ہو، ویہڑے دی ادھ اچ جیلے ویندے ہو، عمامہ کھل کے تہاݙے ڳل اچ آندا ہے، اکھاں تہاݙیاں وسدیاں رہندیاں۔ تساں روندے ہو تے ہک دعا منگدے ہو، او دعا تساں ݙسو، حق مہر میں بتول ݙسیندی ہاں۔ بیٹی، جی بابا۔ نماز شب دے بعد، نماز تہجد دے بعد ویہڑے دی ادھ اچ ونڄ کھڑداں۔ عمامے دے پیچ کھل کے میݙے ڳل اچ آندن، رو کے دعا ہکا منگداں، رحمت بݨا کے بھیڄئی، میری امت نوں بخش ݙیویں۔ بی بی آہدی، ہیں بابا، میں وی تاں تیں جئیں شفیق باپ دی بیٹی ہاں، میں کیا منگدی ہاں؟ ذات وحدت دی آواز، جبریل اڳے دیر کیتی ہاوی، ہݨ نہ کر۔ جا میرے محبوب کوں ونڄ کے آکھ، اللہ پیا آہدئی، میں وعدے نال پیا آہداں، آدم توں لے کے محشر تائیں، خاتم تک جیڑھے بندے تے توں بتول راضی ہوسیں، اوکوں جنت بھیڄیساں، جیندے تے ناراض ہوسیں، اوکوں جہنم بھیڄیساں، بھاویں جتنا عبادت گزار۔ جیندے حق مہر اچ عالمین دے دریا ہن، اوندی اولاد تسی کٹھی ہے۔ اللہ۔ جیڑھا تسا کٹھے، ایندیاں پارتاں ݙیکھ کے ٹری آئی، فرمایا، عالیہ، میرے حسین دی پارت ہووی۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں، ہمیشہ دھیاں دیاں پارتاں پتراں کوں ݙیویندیاں ہن۔ اے ٻاہر آسی، اندر آسی۔ اے پتر اے، میں دھی آں۔ بی بی آہدی، جیڑھی پارت میں پئی ݙیندی آں، میݙے حسین کوں تریہہ ٻہوں لڳی۔ روݨ تیݙے مقدر دا ہے، جیندیاں پارتاں ماء ݙے ڳئی ہئی، اللہ ڄاݨے ترائے ݙینہاں دا تسا کسدا کیویں۔ کرلا تے روس۔ اللہ۔ فوج مک ڳئی، ریہا کوئی نہیں۔ سوہݨی ہائے کیتی ہئی، اکبر لتھا ہے تاں دید مک ڳئی۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، عباس لتھا ہے تاں کمر ٹٹ ڳئی۔ کرلا یار، غریب دی غربت ہے، جیڑھی سطر میں شروع۔ میں او ذاکر ہاں، میرے مضمون دی نہ ٻچاں کوں سمجھ آندی۔ میں ہک ذاکری دے خط دا قائل ہاں۔ جیڑھا بندہ مجلس اچ آئے، اوندی اکھ دا وضو تھیے، مچھر دا پر پس پووے تاں جنت واجب ہے۔ نہ ولایا کر خالی محمد دی دھی کوں۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، تیری اکھ تلے محمد دی دھی دا رومال آندا ہے۔ ایہا ہنج ہے جیڑھی مظلوم دے زخماں دا علاج بݨدی ہے۔ او جوانی نصیب ہووی، ݙو زخم ہن جیڑھے نئیں چھٹدے، ہک اکبر دی برچھی دا، ݙوجھا بھیݨ دی چادر دا۔ آباد رہے۔ بسم اللہ سید۔ مجال ہے، مجال ہے، مجال ہے۔ بڑی منزل ہے مصائب دی۔ تیں اتنا رووݨے جتنا میری سیݨ چاہندی۔ توں تے میں نئیں جتنا مرشد زادی چاہندی۔ نہ تیݙے وس اچ ہے، نہ میݙے وس اچ۔ بشر مسلسل رو ہی نہیں سڳدا۔ چاچا، جلے کوئی نس ریہا نا، زخمی حسین ٹردا ہی ہا، جھݨدا ہی ہا، تلیاں ٹیک کے یا علی کر کے اٹھدا ہا، ہائے عباس کر کے جھݨدا ہا۔ پتہ نہیں او شیعہ کیڑھا ہے جیندی ہائے نہیں تھیندی۔ مقتل دا منہ کر کے ہکو ویݨ کریا، عباس میں کلھا رہ۔ غازی آباد رہن، آباد رہن، آباد رہن۔ کیا بات ہے۔ واہ بھائی واہ، الحمد۔ توڑ تک ہر ماتمی دی ڈھا نکل۔ ویرݨ، قیامت دا ویلا آئی، اوکھا ٹردا ہویا حسین۔ دھیاں تے بھیݨیں نال رلا کے آئیں۔ مکاݨ ݙیوݨ ہے نا۔ ہر جاہ تے تاں بندہ نہیں گھن ویندا، اتھاں گھن ویندا ہے جتھوں نبھدی نہ ہووے۔ اللہ مان، میں کہا آخری ٹائم دروازے تے آ کھڑے، در تے آ کے نا بھائی، میں کراں عریان سطراں نہیں پڑھیاں، ضرورت ہی نہیں، کوئی رووے نہ رووے، کوئی ہائے کرے نہ کرے۔ ظلم پڑھݨا چاہیدا ہے، ظلم ݙکھاوݨا نہیں چاہیدا۔ در تے آ کے شبیر آیت تطہیر پڑھی۔ حسین پڑھے ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ تیݙی جو ہائے نہ تھیوے، میں واسطے ݙے کے رواواں؟ میں تاں پڑھݨا ڄاݨداں، جیویں ٻیٹھی ہئی جھݨ پئی ہے۔ ماتم کر کے آہدی، اماں دروازے تے ونڄ نا، اجڑے ویلے سوالی کون ہے؟ اور لا زندگی ہووی، ہائے کریں آباد رہویں۔ سیداں دی دائی در تے آئی، ݙٹھا ہے زخمی شبیر ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، ہائے کرݨ والے۔ میں تاں آکھیا تھک پئے ہوسو، کیا بات ہے۔ بسم اللہ، زخمی شبیر ہے۔ زخم اچ زخم لڳے ہوئے۔ در تے آیا کھڑا ہے۔ میں سطر او پڑھݨی ہے۔ بسم اللہ۔ کیا کہنے۔ ٹپاں مار کے اکھاں چوں ہنجوں لڑھ ڳئین، ایندی قیمت کون ݙیوے؟ اوئے میں سچ کھڑا آہداں، انہاں اکھاں نال میں کتاب وچ پڑھیا ہے۔ 3 شعبان جݙاں حسین دنیا تے آئے نا، جیندا ݙوکھڑا پڑھداں، رسول چمے، خوش تھئن، وت رنن۔ بی بی پچھے، بابا رونے کیوں ہو؟ فرمایا، جبریل ݙسائے، ایہو حسین ہوسی، ترے ݙیہاڑاں دا تسا ہوسی، کربلا دا گرم ٹٻہ ہوسی۔ تیݙی امت بے دردی نال کوسی۔ محمد دی دھی پئی پچھدی ہے، ہیں بابا، جݙاں میݙا حسین شہید ہوسی، تݙاں تساں ہوسو؟ فرمائے نہیں۔ فرمائے، میݙا وارث علی محمد؟ فرمائے نہیں۔ بی بی آہدی ہے، میں ہوساں؟ رسول فرمیندے نہیں۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، روسی کون؟ رسول ٻیٹھا آہدے، اللہ ہک قوم پیدا کریسی جیڑھی تیݙے حسین کوں روسی۔ انہاں دے جوان ایندے جواناں کوں روسن، آباد رہیں، انہاں دے ٻچے ایندے صغیر آباد رہیں۔ بی بی آہدی ہے، بابا وت میں بتول وعدہ کریندی ہاں، جیڑھے میݙے حسین کوں روسن، اتنے توڑی میں جنت نہ ویساں، جتنے تک میݙے حسین دے رووݨ آباد رہیں۔ اڄاں ہی ہنج پیاری کرے تاں مقدر ہے۔ تلی وٹویں ڳل نہیں کھڑا کریندا، تاریخ دی بات کھڑا کریندا۔ اے محمد دی دھی دا وعدہ ای، اے ایݙی قیمتی ہنج۔ ہاں، کیا بات ہے۔ ٹھڈا ساہ بھر کے آکھیس، اماں، در تے ݙیکھ اڄڑے ویلے سوالی کون ہے؟ سیداں دی دائی تہاݙی ساݙی سیݨ دروازے تے آئی، ݙٹھے زخمی شبیر ہے۔ جیندی ہائے نہیں تھیندی نہ رووے، زخماں چ زخم لڳے ہوئے۔ مٹی تے ٻہہ کے آہدی، عالیہ اڄڑ ڳئی ہیں، ہوی بھرا ہے ہی زخمی۔ آیا ہی سوالی بݨ کے کھڑا ہے۔ میں او مومن ݙیہداں جیڑھا ماتم نہیں کریندا۔ ٻاہروں بھرا ہئی، اندروں بھیݨ ہئی، پردے دے اندروں آ کے آہدی کھڑی، او مدینے دا رئیس سوالی، اڄڑے ویلے بھیݨ دے در تے کیویں آئے؟ آہدے، اماں دی ڄائی میݙی فوج مک ڳئی۔ بھیݨ کھڑی آہدے، نہ گھبرا، تیݙی مک ڳئی ہے بھیݨ دی فوج۔ ہاں۔ کرلا زندگی ہونی، کرلا۔ جوانی نصیب ہووی۔ تیݙی مک ڳئی۔ بھیݨ دی فوج حاضر رہی۔ شاباش۔ اندر آؤ۔ غریب آہدا کھڑے، زخمی آں۔ میں ݙکھ دیاں سطراں کھڑا پڑھداں۔ بھیݨ آکھے اندر آ، بھرا آکھے زخمی آں۔ کوئی ٻیٹھے جیندے جگر اچ درد ہووے، جیلے تریجھے دفعہ بھرا آکھے نا زخمی آں، بھیݨ مٹی تے ٻہہ کے آہدے، توں کوئی پہلا زخمی ہیں؟ ہاں، اندر آ، آباد رہیں، آباد رہیں۔ توں کوئی پہلا زخمی ہیں؟ میݙے ݙیکھ، میں تیݙے واسطے کھڑا پڑھداں۔ میں جگر ݙیواں، توں بے نیازی کریں، ٹھاندی نہیں۔ توں کوئی پہلا زخمی ہیں؟ اندر آ۔ جیڑھے نازک بدن ترٹ ڳئے نی، بھیݨ چھک گھنی۔ بھیݨ پئی آہدی ہے، جیڑھے زخم نی انہاں تے پٹیاں ٻنھاں۔ توں چپ کر ڳئی ہیں، بھرا آکھے پٹی تاں تاں ٻنھیندی ہے، پہلے زخم کوں دھو۔ تریجھا ݙینہہ ہے، تیݙے کول پاݨی کوئی نہیں، زخم کیویں دھوسیں، پٹی کیویں ٻنھسیں؟ بھرا بھرا ہئی تاں بھیݨ ہی بھیݨ ہئی۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، توں زخمی ہیں، توں بھرا ہیں، میں بھیݨ ہاں، توں اندر آ۔ میں تیݙے زخماں دو ݙیہدی ہاں، میݙیاں اکھاں وسن، تیݙے زخم دھوئیسن۔ میݙے رووݨ دی حسرت پوری ہوسی، حسین تیݙے بعد کہیں رووݨ نہیں۔ بھیݨیں کوں نال لیس۔ کتنیاں؟ ترے بھیݨیں۔ کتھاں آئے؟ جتھاں غیرت دا مریض سجاد ستا ہویا ہا۔ بزرگ میݙی سطر سمجھیسن، نوجواناں تک پہنچاوݨا چاہناں۔ بزرگ پڑھدے ہن، سمایائی آپ ہس، جگایائی آپ ہس۔ جیلے اکھ کھلی ہے تے ݙٹھا ہے بابا زخمی ہے، زخماں چ زخم لڳے ہوئے ہن۔ آہدے بابا کلھے جو آئے ہو، میݙا اکبر نہیں آیا؟ غریب آہدے نہ روا، برچھی کھا ڳئی ہے، آباد رہیں۔ میݙا قاسم؟ غریب آہدے اڄاں جیندا ہا، گھوڑے بھڄ ڳئن۔ ہتھ ٻنھ کے آہدے سارے جو مارے ڳئن، چاچا عباس وطن ول ڳئے۔ غریب آہدے نہ روا، بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ اللہ۔ ہاں، ٹھڈا ساہ بھریس۔ لال جی بابا، اتنا وقت نہیں، تیݙے سامݨے کھڑیاں کون ہن؟ بابا میریاں پھپھیاں کھڑیاں ہن۔ چاچا، کربلا دا غریب پتر دی ݙاڑھی چم کے آہدے، بنیاد میݙی زندگانی دی، تسکین حسین دے ہاں دی۔ تیکوں ول ول پارتاں ݙیندا ہاں، انہاں اجڑ ڳیاں پھپھیاں دی۔ کوئی مجلس اچ حاضر ٻیٹھا، ایندے توں وݙی سطر کوئی نہیں۔ غریب چمدا ہی کھڑے تے آہدا کھڑے، رکھیں خاص خیال رقیہ دا۔ ایکوں کھا ڳئی ہے موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ نے ݙسیا ہے، ایکوں راتیں نندر نہیں۔ واہ بھائی۔ دستار امامت آکھاں، بس سݨدا یا روندا یا۔ یا یتیمی دی پڳ آکھاں۔ غیرت دے مریض ٻچڑے سجاد کوں ٻدھائی۔ بھیݨ دو ݙیکھ کے آہدے، ریہا کوئی نہیں، بچدا نہ۔ لحظے دے بعد میں وی کُس ونڄݨا ہے۔ میرے قاتل دی مرضی ہے، بھیݨ بھرا دا ٻہوں وݙا پیار ہے۔ میں ضرب مریساں، میں خنجر ݙکھیساں، متاں ٻاہر آندی ہووے۔ کیا حوصلہ ہے حسین، تیݙی عظمت کوں سلام ہے۔ بھرا بھیݨ کوں کھڑا آہدے، خنجر چلدا رہوے، قدم ٻاہر نہ آوے۔ انہاں ڳلاں کوں کون سمجھے تے ہائے کرے؟ آباد رہویں، آباد رہویں۔ میں تیکوں واسطہ ݙیواں جو علی اکبر دا واسطہ ہی تے غازی دا واسطہ ہی تے اے علم چائی کھڑا۔ کیوں؟ میں واسطہ ہی ݙیواں تے تیݙی ہائے نہ تھیوے۔ میں وی مجرم ہاں، توں وی مجرم ہیں۔ چھوٹا جیݙا واسطہ نہیں، بتول دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دا۔ علی اکبر دی جوانی دا چھوٹا واسطہ نہیں۔ جے پڑھن دی سطر تے تیݙی ہائے تھیندی ہے تاں میں مجلس کھڑا پڑھداں، خدا گواہ ہے۔ وت گھوڑا منگائس، سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، آسمان دو ݙیکھ کے آہدا کھڑے، اللہ راضی ہیں؟ اڳے جݙاں سوار تھیندا ہے، مقبر قاسم عباس، میں محنت کھڑا کرینداں، او جوانی نصیب ہووی، پتہ نہیں میں کتنیاں سطراں چھوڑ ڳیاں۔ خدا گواہ ہے، نہ میݙا اکبر ہے، نہ میݙا قاسم ہے۔ ڳل حسین دی مکی نہیں یا گوچ اچ بھیݨ دا ہتھ آیا ہے۔ تے رو کے کھڑی آہدے، نہ گھبرا، چڑھا، بھیݨ چڑھاوݨ آئی۔ اتنا رنئی حسین، ریش پسک۔ بھیݨ آہدی ہے، کݙاہیں نہ روویں۔ کیوں روندیں؟ شبیر آہدے، تیݙے ݙکھ روئے۔ بی بی آہدی ہے، میݙے؟ غریب آہدے، تیݙے۔ بھیݨ آہدی ہے، کیڑھے؟ کربلا دا غریب آہدے، تیں چڑھایا میکوں گھوڑے تے بی بی، تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ اڄ اے وی لنگھ نبھ ڳئی اے ویرݨ، او وی لنگھ۔ گھوڑا ٹر، قدم رک ڳئے۔ امامت والا ہتھ حسین گھوڑے دی گردن توں پھیرے۔ کہیں کوں تاں سمجھ آ رہی ہوسی۔ بشر مسلسل نہیں رو سڳدا، مسلسل رنے تاں جناب سجاد۔ امامت والا ہتھ پھیر کے شبیر آہدے، گھوڑا، پتر میݙے مارن، کلہیاں میں چائین، تھک توں پئیں۔ سݨسیں، حیواناں سنڄاتا ہے، مسلماناں نہیں سنڄاتا۔ آہدے تھکا نہ ہاں، مجبوری ہے۔ غریب آہدے کیڑھی؟ گھوڑا آہدے منت لا، ہک دفعہ میݙے قدماں دو ݙیکھ۔ او جیڑھا دھی رکھدا ہے، غریب ݙیکھے تاں 4 سالاں دی دھی دے وال کھلے ہوئن، گھوڑے دے سنباں تے ہتھ لا کے پئی آہدی ہے، جیڑھا ڳیا ہے او جیندا نہیں ولا۔ میݙے بابے ٹر ونڄݨا ہے، میں یتیم۔ آباد رہیں، آباد رہیں، آباد رہیں، جوانی ہووی۔ شریفاں کوں پتراں نالوں دھیاں ڈھیر پیاریاں۔ چاچا ہوندی ہن نا، ڈھیر پیاری۔ لتھے حسین، بھاویں زخمی ہا، دھی کوں چائس، اے انج ہاں نال لائس۔ بڑیاں مجلساں میں تیرے اچ پڑھین۔ میں تیݙے کول پچھداں، جیڑھی 10ویں دی رات گزری ہئی، ستی ہئی؟ بھاویں جو بابے دا سینہ زخمی ہا نا، تے سینہ ملے، سمدی کتھاں ہئی؟ ٻولو۔ دھی کوں نندر آ ڳئی، اتنا رنے، چمدا ہی کھڑے، روندا ہی کھڑے۔ جیڑھا بندہ دھی رکھدا ہے، میݙے ݙیکھے، سینے نالوں دھی جدا کے شبیر بھیݨ دو ودھا کے آہدے، میݙی امان وی۔ اے ستی راہوے تاں جڳاوے نہیں، اے جاڳ پووے تاں جل تے ونڄے، میݙی دھی کوں روکے نہیں۔ کرلا یار، کرلا، کرلا زندگی ہووی۔ اللہ، اللہ۔ ستی راہوے، جڳاوے نہیں۔ جاڳ پووے، جل تے ونڄے، میݙی دھی کوں روکے نہیں۔ دھی سم ڳئی، بابا ٹر ڳئے۔ غریب میدان اچ آئے، چپ کر کے نہیں لتھا حسین۔ جنگ کیتی ہے شبیر، آواز آئی ہے، اللہ اکبر۔ اکبر دی رے نہیں مکی، فوجی نسن۔ کربلا دا غریب آکھیا، کھڑ کے لڑو، میݙا اکبر مارا وے۔ کھڑ کے لڑو، میݙا غازی مارا وے۔ پردیس اچ میݙیاں بھیݨیں دے وال کھلائے وے۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، حملہ پیا کردا ہئی چوتھا۔ یمن دا ملک ہے، دریائے عمان دا کنارہ ہے، مومنہ مائی ہے۔ دریا دی مݨ تے کپڑے دھووݨ دی خاطر آئی ہے۔ 5 سال دی دھی ہئی، ایندی جھولی اچ 6 ماہ دا بھرا ہا۔ بھیݨ دے ہتھوں بھرا چھٹ کے دریا دیاں لہراں چ ونڄ پئے۔ ٻچی ماتم کر کے آہدی، اماں میں اڄڑ ڳئی ہاں۔ پتھر دا کلیجہ ای تاں ہائے نہ کرے، ماں دے ویݨ نہ کر، اڄڑ او ویندا ہے جیندا وارث کوئی نہ ہووے۔ آباد رہے۔ اماں کون ہے وارث؟ دریا دے کنارے اٹھیے، وال کھولن، ٻک ریت رلائے، مدینے دو منہ کر کے آہدی کھڑی ہے، اکبر جیوی۔ اللہ۔ اصغر دی زندگی ہووی، میکوں جیندا ملا۔ زخمی لڑدا ودا ہا، شبیر نے گھوڑا روکے۔ وطن ویندے ہو؟ غریب آہدے نہیں۔ خیماں دے در تے بھیݨ سݙائی؟ غریب آہدے نہیں۔ عرش تے ویندے ہو؟ سید آہدے موسم ہی گزر ڳئے۔ آہدے جنگ جڑی ہوئی ہے، تہاݙے اکبر دے قاتل ہن، واڳ روکی وے۔ غریب آہدے میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ تیݙی جو چپ تھی ڳئی ہے، مضمون کوئی مک ڳئی ہے؟ کربلا دا غریب آہدے گھوڑا، میݙیاں رنیاں او نہ رووے۔ کݙے ونڄݨے؟ یمن دے ملک، دریائے عمان دا کرݨا کیا ہے؟ مومنہ مائی دا ٻچڑا دریا۔ واسطہ کھڑی ݙیندی ہے اکبر تے اصغر دا۔ میں برداشت نہیں کریندا، میں وی جیندا ہوواں، میݙے جیندے کوئی ماء اپݨے پتر کوں رووے۔ واہ لجپالی، واہ کریمی۔ اللہ گھوڑا دوڑائے، دریا دے کنارے تے آئے، گھوڑا دریا چ لہائے، ہکل ماری اس، خضر نبی! لہر لہر اچوں آواز آئی، لبیک یا حسین، لبیک یا حسین۔ جی اکبر دی موت دا مکا، جی غازی دا بھرا، غریب آہدے میݙا ریہا کوئی نہیں، ایکوں جیندا ملا۔ شبیر دی ڳل مکی ہے، کھیݙدا ٻچہ ماء دے ہتھاں تے آئے۔ توں ہائے نہ کریں، تیݙا اپݨا مقدر ہے۔ ماء پتر کوں چمدی کھڑی ہے، زخمی روندا کھڑے۔ ماء ٻچڑے نال پیار کریندی ہے، زخمی روندا، آباد رہیں۔ مستور نے پتر دے چہرے توں نگاہ ہٹائی ہے، ݙٹھا ہے سوار ہی زخمی ہے، راہوار ہی زخمی ہے۔ آہدے کتھوں دا وسدا ہیں، تیݙا نام کیا ہے؟ غریب آہدے توں ݙسا، تیں کیندے ناں تے ہکل ماری ہے؟ آہدے مدینے والے حسین کوں۔ غریب آہدے جیکوں سݙائی اوہو ٻچڑا مویا، حسین میں آں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جیکوں سݙائی نا، اوہو بھراواں مویا، اوہو پتراں مویا حسین۔ آہدی اے زخمی ہے، ہر زخم دا حال تیرے کول تفصیلاً پچھساں۔ ہکے ڳل دا جواب ݙے، جئیں بھیݨ دا ناں عالیہ ہے، او جیندی ہے یا مر ڳئی ہے؟ کوئی ٻیٹھا ہے مسائل سݨݨ والا؟ غریب آہدے بھیݨیں دروازے تے ݙیہدیاں کھڑیاں ہن، میں اکبر کلھیں چایا ہے۔ شاباش، واہ بھئی واہ۔ ٹھڈا ساہ، ٹھڈا ساہ بھر کے آکھے، مائی، اتنا وقت نہیں۔ صدقے، صدقے، صدقے۔ اے تیݙے کلیجے دا درد ہے۔ لکھ دفعہ تیݙا نوکر پڑھدا رہے، آہدے جئیں بھیݨ دا ناں عالیہ ہے، او جیندی ہے یا مر ڳئی ہے؟ غریب آہدے جیندی ہے، 70 قدم دا فاصلہ ہے، بھیݨیں دروازے تے کھڑی ہے، آباد رہیں، آباد رہیں۔ ٹھڈا ساہ بھرس۔ مائی جی، اتنا وقت نہیں، توں اپݨا پتر سنبھال۔ ایں سطر تے ہائے نہ تھیوی تاں مقدر دا گلہ کریں۔ کربلا دا غریب پیا آہدے میݙی 4 سالاں دی دھی فوجاں دے ہجوم وچ ہکلاں مار کے آہدی ودی ہے، کن چھپ ڳئی ہے، دھی ٻلیندی ودی ہے۔ فوجاں ویہڑ ڳئی ہن، او میݙا زخمی بابا، دھی رل ڳئی ہے۔ اللہ۔ جیندا ملائس۔ میدان اچ آئے۔ چپ کر کے نہیں لتھا حسین۔ جنگ کیتی ہے شبیر۔ حملہ کیتا ہے، آواز آئی ہے، اللہ اکبر۔ اکبر دی رے نہیں مکی۔ لتھا ہوئے جبریل دا ملکوتی تاج۔ آہدے میݙا اللہ، ایندے ٻچڑے مارے، ایندے بھرا مارے، مہمان مارے، ایندا ریہا کوئی نہیں۔ جیڑھے رنگ اچ حسین لڑدا پئے، آدم دی نسل مک ویسی۔ خالق دی آواز آئی، او سامݨے ٹبے تے ݙیکھ، نبیاں دی صف لڳی ہوئی ہے۔ او سامݨے ایندا نانا محمد ٻیٹھے۔ اوکوں آکھ آذان ݙیوے، میݙے حسین کوں سجدہ پیارا ہے۔ توں تھک پئیں، آذان دی دیر ہئی، کالے برقعے آلی بی بی ہئی، جیندے ݙوہیں ہتھ پاسے تے۔ رو رو کے ودی آہدی، میں تیݙیاں جنگاں ݙیکھݨ نہیں آئی، میں تیݙا سجدہ ݙیکھݨ آئی ہاں۔ آہدی ہے، پڑھ نماز، او نبی آئے کھڑے نی، اے سارے نبی تیرے سجدے دی آباد رہیں، آباد۔ ماں دی ڳل سݨی، بھڄدے گھوڑے توں اوکھا لتھئی۔ کیویں اوکھا لتھئی حسین؟ انج لتھئے جیویں نمازی سجدے تے۔ شبیر دا لہݨا ہائی، بسم اللہ دا ثواب ہووے حافظ محمد علی خان بلوچ نوں، او پڑھدے رہندے ہن۔ ایݙا وݙا مظلوم ہئی، ایݙا وݙا غریب ہئی، انوں حسین لتھے، 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہئی نہ مارو۔ ایندے چھڑاوݨ والا کوئی نہیں، حیا کرو، میں غریب دی بھیݨ آں۔ آباد رہیں، آباد رہیں۔ 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ کھڑی آہدی ہے۔ لہہ ٻیٹھے حسین۔ شبیر دا لہݨا ہا، او میں کائنات قربان کر۔ غریب ٻیٹھا سݙوے۔ ݙو چار ڳلاں میں ہور کردا چا، باقی جتنا آکھسو میں مصائب پڑھساں۔ وین، خدا گواہ، لہہ ٻیٹھے زخمی حسین، پتراں دی موت دا مکا حسین۔ غریب ٻیٹھا سݙے۔ غریب۔ غربت دی آواز حسین دی کائنات دے ذرے ذرے سݨی۔ عرش تے جبریل سݨیے، میرا اللہ، اے اوہو غریب ٻیٹھا سݙویندے جیندا مدینے درزی بݨ کے ویندے۔ خالق دی آواز ہے، ہا جبریل، او ٻچڑا مویا حسین ہے۔ مالک اجازت ݙے، میں حسین دی مدد کرینداں۔ آواز آئی ہے، کہیں دی مدد حسین قبول ہی نہیں۔ جن ولائس، انسان ولائس، ویندے نا، جبریل بݨ کے نہیں، جیویں میں اللہ آکھاں اونویں لڳا۔ مالک کیویں ونڄاں؟ خالق دی آواز آئی، ذرا ٹٻے کربلا تے نگاہ کر۔ تھک پئے ہو؟ 9 لکھ اچوں کوئی ہتھ خالی نہیں جیڑھا میݙے حسین کوں نہ مریندا ہووے۔ فرات والے پاسے منہ کر کے آہدا ٻیٹھے، عباس میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اڄ ویندے نا جبریل بݨ کے، جیویں میں اللہ، کیویں ونڄاں؟ عباس دی شکل، شکل عباس دی، لہجہ عباس دا، لباس عباس۔ ٹٻے کربلا تے جبریل، قبضہ تلوار تے زخمی متھا لائی ٻیٹھے۔ سبوح قدوس تسبیح جا۔ قریب آ کے آہدے، مولا نوکر دا سلام ہووے۔ سر چائس۔ میرا ہی سلام ہووی۔ جبریل ہیں۔ میں لمبی مجلس پڑھی ہے نا، اس وجہ توں تو تھک پئے ہیں۔ ہاں؟ جلے آکھیا سے نا جبریل ہیں، آہدا ݙٹھا نہیں وے، پہچاݨا وے۔ سید آہدے میں ݙو ݙیکھ، میں حسین ہاں۔ آہدے میں تہاݙا نوکر عباس ہاں۔ جلے عباس دا نام ہے نا، زخمی تلوار توں متھا تے ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙے ویر دی شکل دا پاک ملک ݙے، جلدی چھوڑ میدان ہے۔ متاں غازی سمجھ کے پاݨی منگے، کوئی میݙا ٻال نہ رہے۔ سید آہدے لڳی خبر عباس دی زوجہ کوں، گھن آسی علم نشان ہے۔ زوجہ عباس دی ٻاہر آ ڳئی، میݙا تھیسی آ ٻہوں نقصان۔ آہدے نہ گھبرا، اے پاݨی منگسن تاں میں کوثر گھن۔ سید آہدے ایں ڳل کوں نہیں روندا۔ ہائے او میرا اللہ۔ غربت دی آواز۔ جیڑھے میری مجلس دے نال ہن انہاں کوں سمجھ آسی۔ اوں دھی سݨی جیکوں پیو دے سینے تے نندر آ ڳئی۔ اکھ کھلی تے پچھس، پھپھی اماں، اے کون غریب ٻیٹھا سݙویندے؟ معصومہ، تیݙا زخمی بابا۔ میں ملݨ ویندی ہاں۔ کیویں ویسیں؟ فوجی نال فوجی، گھوڑے نال گھوڑا، 9 لکھ دی بھیڑ۔ آہدے میں نہیں ویندی، ہکے ڳل دا جواب ݙے۔ 19 رمضان ہئی، مسجد کوفہ ہئی۔ ہائے او میرا اللہ، تیرے بابے نوں ضرب لڳی ہئی تے جبریل دا ملکوتی تاج لتھا ہویا ہا۔ اعلان کر کے آکھا ہئی، الا قد قتل امیر المومنین، برقعے پا کے دروازے تے کیوں ڳئیاں ہاوے؟ بی بی آہدے کیویں نہ ونڄاں ہا، میݙا بابا جو زخمی ہئی۔ آہدے مارݨ والا وی ہکو ہئی، ضرب وی ہکا ہئی۔ اݙے ݙیکھ، 9 لکھ مارݨ والے، چھڑاوݨ والا کوئی نہیں۔ میݙا بابا، آباد رہیں، آباد رہیں، شرم آندی۔ سمے آہدی، اماں میݙی دھی نوں گھن ونڄ، آباد رہویں، آباد رہیں۔ فضہ نال لایا تے ٹر پئی۔ کوئی پڑھے، میں نہیں پڑھدا۔ میرا ایمان عقیدہ اپݨے، کسے نال ضرورت نہیں۔ ظلم کوئی ایسا ہے نہیں جیڑھا نہ تھیا ہووے۔ کہیں پڑھا ہوسی، میں نہیں پڑھدا جو حسین دی دھی دے ہتھ نپ کے تماچے۔ میری زبان کوں طاقت نہیں۔ اے طاہر ہن، او رجس ہے۔ سچ ہے؟ اے میں ہتھ ٻدھی کھڑاں۔ جتنا بھی وقت ہو ڳئے میکوں تیݙے کول پڑھدیاں، میں تیݙی منت نہیں کیتی۔ میں ہکا ڳل تیݙے کول پچھداں، دھی جو ہائی، پیو دے قاتلاں چوں گزر کے آئی ہے، دھی سوکھی آئی ہے؟ کوئی تاں دھی رکھدا ہے یار، جیڑھا تھک پئے نہ رووے یار، اللہ واسطے۔ دھی سوکھی آئی ہے؟ اشارتاً میں گزرداں، کہیں ویلے سڄے جھڑدی آئی، کہیں ویلے کھٻے۔ مقتل دو منہ کر کے آکھیا، چاچا، دھی رل ڳئی۔ اللہ، اوکھی آئی۔ پیو کول دھی اوکھی آئی۔ میں کائنات قربان کر، میݙے ݙیکھے میݙو، اوکھی آئی۔ ہک نال ہک ہے حسین۔ ایویں ٻاہیں ودھائیس، تیر رکاوٹ بݨن۔ تے پئی اے شبیر دی نگاہ۔ تیراں دیاں کانیاں لمبیاں ہن، ہتھ چھوٹے ہن۔ کربلا دا غریب دھی دو ݙیکھ کے آہدے، ہک لحظہ رک، سینہ خالی کر ݙے۔ جیکوں مضمون دی سمجھ آندی ہے، او بندہ ہائے کریسی۔ دھی ݙیہدی کھڑی ہے، غریب پہلا تیر چھکئے، دھی خون تے گوشت ݙٹھئے، حسین ݙوجھا تیر چھکئے، دھی خون تے گوشت ݙٹھئے، جیلے تریجھا تیر چھکئے نا، مٹی تے ٻہہ کے پیو دو ݙیکھ کے آہدی، اوکھا نہ تھی، میں ولی ویندی۔ امیر ہئی او بندہ، او جیڑھا ہائے نہیں کر سڳیا۔ او میݙا غریب بابا، نہ تھی اوکھا، میں ولی ویندی ہاں۔ انوں حسین دی دھی ٹری ہے، انوں شبیر دی جھولی اچ عرش توں رقعہ لکھیج کے آئے، جیندے اتے لکھا ہویا ہا، حسین میݙا عرش ڈھاندے، شبیر میرے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی ہے۔ او دھی ولی ویندی ہئی، دھی بلا سینہ ݙکھدئی۔ کربلا دا غریب آہدا ٻیٹھے، ولا بابا سݙیندئی، ولا پترا مویا سݙیندئی، ولا میݙا ریہا کوئی نہیں۔ اللہ، اللہ۔ زندگی ہوا ہے بھائی۔ ولا پترا مویا سݙیندئی، ولا بھراواں مویا سݙیندئی، میݙا ریہا کوئی نہیں۔ بابا سݙیندئی، دھی ولی، میݙو ݙیکھ، میں تہاݙے واسطے کھڑا۔ دھی ولی، غریب جھولی بݨائی، دھی کوں ٻلہائس، پیار ٻیٹھا کردے، بس ویݨ دے نیڑے۔ بڑی انتظار کیتی ہے، میری سطر تے غور کریں، جھولی اچ ٻلہائیس، پیار ٻیٹھا کریندے، قاتل ڈھیر ہن، آخری شمر ہے۔ اے بے غیرت دا ٻچہ آہدے، میں شراب پیتے، خنجر چائس، انگل تے بھویندے، قاتل دی انگل تے نہیں، بھیݨی دے کلیجے تے آندا چلے۔ دھی ٻیٹھی ہئی پیو دی جھولی اچ، ایں بے غیرت نے اپݨی آمد دی اطلاع ݙتی۔ رنی ہے۔ عزت آلے عزاداراں، پیو دی جھولی ہے، تڑپ ڳئی ہے، ݙٹھا آندا پیو دے قاتل کوں، ٻیٹھی ڳل بابے کوں لائے، آہدی ٻیٹھی ہے، تیکوں کیوں کہندے، ایکوں کیا ملسی؟ کرلا یار کرلا، زندگی ہوئی۔ سوہݨا لڳدا ماتم، جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو، تیکوں کیوں کہندے، تیکوں میں قتل کرینداں۔ جی، جی چاچا نوکراں، زندگی ہوئی ہے۔ ممبر دی قسم ہے، ماتمی کوں دعوت پیا ݙینداں، جݙاں شمر آیا، ہتھاں پئے چھٹ ڳئے، ݙتی جھݨکاں لالی اٹھائے۔ اے بے غیرت دا ٻچہ ݙے، میں قتل کرینداں۔ اللہ، اللہ۔ خیمے ول ونڄ۔ میݙو ݙیکھ جوانی ہوئی، میں محنت کھڑا کرینداں۔ ممبر دی عظمت دی قسم ہے، قریب آیا ہے۔ قریب آ کے آہدے، کے لڳدی ہئی؟ سید آہدے، دھی۔ ہائے، اوکھے ویلے کیویں منگائی؟ سید آہدے، حیا کر، پیو تے اوکھا ویلا ہووے، دھیاں منگائیاں نہیں ویندیاں۔ اے ݙکھ سݨ کے آہدین، میں غریب ہاں۔ سید آہدے، اے ملݨ آئی ہے۔ کرلا یار، ہتھ کھول پئے، ہتھ کھول پئے، منگݨ پنݨ دی شکل بݨا۔ سید آہدے، میں غریب ہاں، اے ملݨ آئی ہے۔ اے بے غیرت دا ٻچہ آہدے، توں ٹریں نا یا میں ٹوراں؟ اماں وݙا ظالم ہے، حیا نہ کریسی، میری دھی نوں لے ونڄ۔ فضہ چا کے ٹری ہے، فضہ دا منہ خیمہ ݙو ہا، معصومہ دا منہ بابے ݙو ہا۔ میرے امام نماز دی تیاری کیتی ہے۔ او اس علاقے آلیو، غریب سجدے سر رکھا ہے۔ بے غیرت توں بے غیرت شخص شمر نے بوسہ گاہ محمد دی پہلی بے ادبی ہے۔ انوں ضرب چلی ہے، جیویں چائی ویندی ہے ݙاݙی لہا۔ بڑا رو ٻیٹھے ہیں۔ ہتھ نہ ٻنھ، میں تیݙا نوکر ہاں، آباد رہویں زندگی ہوئی۔ میں نوکر ہاں، جوانی نصیب ہوئی، میری ذاکری نہیں، تیرے دل دا درد ہے، حسین دی دھی دے اجڑݨ دا درد ہے۔ اڄ ݙاݙی لہا او مریندے پئن، چھڑاوݨ آلا کوئی نہیں۔ میݙا بابا غریب ہے، ریہا کوئی نہیں۔ آباد رہے، اللہ گواہ ہے، او زندگی دراز ہوئی ہے۔ ݙاݙی دے ڳل اچوں ٻاہیں کڈھین، تیݙا پتھر دا کلیجہ نہیں ہے۔ ݙاݙی دے ڳل اچوں ٻاہیں کڈھین، سر چا تے مینوں ݙیکھے۔ ٹر جلیے حسین دی دھی، منگی کر دعا۔ دھی پیو کوں مردا ݙیکھے، دھی پیو کوں مریندا نہ ݙیکھے۔ پیا واسطہ کوئی نہیں لڳدا، ٻچے سڄݨاں دے ناں ہکلاں مریندے۔ حسین دی دھی دے ݙوہیں سر تے آئے، نجف دا منہ کر کے آہدی ہے، ݙاݙا علی، نبیاں دی مدد کریندا ہے، پوتری سݙیندی ہے، میݙا بابا غریب ہے، ریہا ہے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اللہ مان زندگی ہوئی ہے۔ آواز آئی ہے، پوتری سݙیندی ہے، میݙا ݙاݙا آباد رہے۔ او نبیاں دا مشکل کشا ݙاݙا، پوتری سݙیندی ہے، میݙا ریہا کوئی نہیں، تیری جوانی دی قسم ہے۔ جنہاں ماتم کرنے میݙو ݙیکھے، جلے کوئی آواز نہیں آئی۔ وت کتھاں آئی ہے جتھاں چاچا عباس بغیر بازواں دے چاچے دی لاش تے جان پئی ہے، رو کے پئی آہدی ہے، پیا ساہیاں کڈھ، کڈھ قتل کریندا ہے، میݙے پیو کوں شمر کمینہ ہر ضرب دے دینا۔ جی، جی۔ ہر ضرب تے تیݙا ناں چیندے، عصمت دا پاک نگینہ۔ او جیڑھا تھک پئے نہ روئے، حسین دی دھی رو کے چاچے کوں پئی کئی واری تڑپائے، ہائے او خنجر تلے جݙاں پڄیا ہا۔ بے دیناں ہݨ یاد ہیوی؟ آخری لائن۔ ٻہوں پڑھ ڳیا۔ آخری لائن۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، اوندا اپݨا مقدر۔ میں کائنات قربان کر ݙیواں، میں دھیاں بھیݨیں دے پردے قربان کر ݙیواں، تیݙا پتھر دا کلیجہ نہیں، رووݨ تیݙے اپݨے مقدر دا ہے۔ ضرباں چلین، ہائے او میرا اللہ، ضرباں چلین، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، ݙاݙی دے ڳل اچ ٻاہیں کڈھین تے ٹر ڄلیے، پہلی ضرب چلی ہے، آدم نبی ٹٻا چھوڑ آئے، ݙوجھی ضرب چلی ہے، نوح نبی ٹٻا چھوڑ آئے، تریجھی ضرب چلی ہے، ابراہیم نبی ٹٻا چھوڑ آئے۔ نبی ٹردے ڳئن، دھی نیڑے رلدی آئی ہے۔ نبی ٹردے ڳئن، دھی نیڑے رلدی آئی ہے۔ جیلے چھیویں ضرب چلی ہے، دھی پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھے، رو کے کھڑی آہدی ہے، خدا دا خوف کر ظالم، کیݙی منت کریندی ہے۔ او بندہ امیر ہئی، جیڑھے بندے دی اڄاں تک ہائے نہیں تھئی۔ منبر دی عظمت دی قسم ہے، حسین دی دھی پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھے، رو کے کھڑی آہدی ہے، چا ݙے ہک جام میں پاݨی دا، میں بابے کوں پلیندی۔ آباد رہیں، آباد رہیں۔ جیڑھا بندہ امتحان گھنݨ آئے، میں اوں بندے دا ضامن ہی کوئی نہیں۔ جیڑھا مجلس سݨݨ آئے، او بندہ مینوں ݙیکھے، اے بے غیرت دا ٻچہ آہدا ہے، میں نویں ضرب دا ارادہ کیتا ہے۔ آہدے میں ارادہ کیتا ہے، دھی پیو دے ڳل تے ڳل رکھا ہے، قاتل دے خنجر اچ ہتھ پایا ہے، منتاں کریندی رہی ہے، میں نہیں مننی، واسطے ݙیندی رہی ہے، میں نہیں مننی، منتاں کرے آ، میں نہیں مننی۔ اے آہدے جیلے خنجر اچ ہتھ پایا ہے، حسین دی دھی ویݨ کیتا ہے، رو کے پئی آہدی ہے، میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہ کے کیا کرنے، چلا خنجر، چلا خنجر، میں پیو دے ڳل تے ڳل اپݨا۔